السلام عليكم. دونك ان شاء الله غنبداو ليكزومبل سيغ لي كلاس بس بيان سور نضبطو لي كلاس مزيان. اوكي دونك نبداو على بركه الله. دونك ليكزومبل تو سامبلومون غنخدمو على لي نومبر كومبلكس. تو سامبلومون فاش كيقول باغ اكزومبل زد appartient à grande C يعني l'ensemble du complexe. Ok bien, alors quoi, il existe deux réels. Par exemple, c'est même A et B, pourquoi pas, tel que quoi, Z s'écrit comme ça, égale A plus et B. Oui ou non? Bien. Donc bien sûr, A, on appelle partie réelle et B, on appelle partie imaginaire. Donc le but d'y bien sûr fait de l'exemple. Tout simplement, on définit une classe avec on fait deux attributs. Ok? يعني tout simplement on compte partie réelle, partie imaginaire ديال واحد nombre complexe. Bien. Donc نبداو على بركة الله. أول حاجة bien sûr définir les bibliothèques. غنستعمل bien sûr iStream, inclut iStream. Ok? Using namespace std, using namespace std. اوكي ونفيغي لا فونكسيون برينسيبال مين، يعني ما غنحتاجوهاش دابا، ولكن ديما كنحاول نكتب هادشي يعني في الاول باش بيان سور نحيدو عليهم. متفقين؟ بيان. بالنسبه بيان سور الكلاس كاين بيان سور لي دوسي. باغ اكزومبل تقدر باغ اكزومبل لي ميثود ديفينيو في واحد دوسي لي بيان سور يكون بوان سي بي بي، والكلاس تكتبها بيان سور في واحد دوسي لي بوان اش. اوكي يعني بوان هيدر يمكن وي بوسيبل، مي انا ما بغيتش ندوخو بهادشي. تو سامبلومون غنكتبو كلشي بيان سور في واحد دوسي بوان سي بي بي. اوكي بيان باش تكونوا فاهمين. اي بيان سور ريتورن زيرو في لافا، ريتورن زيرو بوان فيرغول. بيان. دونك اول حاجه بيان سور باش نديفيني واحد الكلاس كنستعمل لو مو كلي كلاس كوم سا. ابخي كي نكتب لو نون ديال الكلاس باغ اكزومبل نسميه كومبلكس بوركوا با. اوكي كومبلكس. بيان. اي بيان سور كنفتح لي زاكولاد، مي اتونسيون بوان فيرغول في بيان سور حدا كوا لا كولاد فيرمي. اوكي ضروري بوان فيرغول، ما كتبتيهاش ما كتقبلش، يعني بحال لي ستركتور. اوكي بيان. دونك بيان سور قلت لكم واحد دو مو كلي تري امبورطون، هي برايفت او بابليك. برايفت اي بيان سور دو بوان اي بابليك. وي و نو؟ بيان. قلت لكم بيان سور اي حاجه كتبتها او دوسو ديال برايفت تو سامبلومون كتكون بريفي، يعني ما نقدرش نوصل لها. اوكي يعني كتكون مامنه. وبيان سور كنكتبوا كوا بيان سور لي زاتريبي. اوكي دونك لي زاتريبي هما اللي كنكتبوا بيان سور في برايفت. اوكي بيان. دونك نحاولوا نرجعوا للكور ديالنا باش نعطيو غابيل. لاحظتوا معايا بيان سور البروتوتيب ديال كلاس نون كلاس، ابخي بيان سور برايفت، وبيان سور كنكتبوا لي زاتريبي في برايفت. اوكي وبابليك، وبيان سور كنكتبوا لي ميثود في بابليك. بيان. دونك بيان سور هذا غابيل. دونك نرجعوا ليكزومبل ديالنا. بالنسبه بيان سور برايفت يعني لي زاتريبي اولا لي مومبر اللي غيكونوا عندي هما بيان سور بارتي ريال بارتي ايماجينير، يعني غيكون شي فلوت. اوكي باسكو بيان سور دي ريال. اوكي باغ اكزومبل غنسمي ار او يعني بارتي ريال، وفلوت et M, pourquoi pas, يعني partie imaginaire. ok يعني réel imaginaire. ok partie réelle partie imaginaire. صاي donc tout simplement هادو هما les attributs او لا les membres اللي غيكونوا عندي bien sûr في هاد الكلاس. bien donc دابا نبداو بلي ميثود. اول ميثود تعرفنا عليهم bien sûr هما كوا لي كونستركتور. اوكي لي كونستركتور tout simplement قلت لكم لي كونستركتور هما اللي كينيسياليزيو ليا واحد لوبجي دو تيب كلاس. اوكي بيان ولا واحد لانستونس. اوكي بيان دونك نبداو بلي كونستركتور. بالنسبه للكونستركتور قلت لكم بيان سور كيكون عنده ميم نو ديال الكلاس وبيان سور با دو تيب دو روتور. اوكي بيان. دونك يعني تو سامبلومون كنكتب كومبلكس اوكي et bien sûr entre les parenthèses كنكتب bien sûr les paramètres. بالنسبه bien sûr غنبداو ب première constructeur اللي هو par défaut tout simplement ما كنكتبوا والو في لي entre les parenthèses، يعني كوم صاي كنخليو كوم اوكي par défaut. يعني فاش كنقول par défaut يعني ان فوا كنستعمل هاد الكونستركتور كيكونوا دي فالور par défaut. par exemple 0 0. اوكي 0 0 bien sûr هما اللي غنعطيو بارتي ريال بارتي ايماجينير. اوكي بيان دونك هذا كتسمى bien sûr constructeur par défaut. اوكي بيان دونك bien sûr غنتعرفوا كيفاش نديفينيو كنديروا بوان فيرغول. بيان بوسيبل اننا تو سامبلومون نديفيني بيان سور هاد الكونستركتور في الانتيريور ديال الكلاس بوسيبل، ولكن بيان سور باش يمكن نرتبوا الامور ديالنا كنديروه في الاكستيريور. اوكي بيان. بيان سور دوزيام كونستركتور اللي هو
avec argument. OK, donc tout simplement c'est quoi avec argument يعني كيعطيني bien sûr les données ديال هاد les membres. OK, bien tout simplement يعطيني bien sûr float يعني l'utilisateur tout simplement اللي غيستعمل ولا البروغرامور pourquoi pas. par exemple شوف معايا غنستعمل r1 يعني نفس لو نون اللي درت bien sûr في les attributs. OK, et bien sûr float am. OK, pourquoi درت لكم bien sûr نفس لي نون باش نعطيكم bien sûr الاهميه ديال هاد ديس. OK, هاد ديس اللي تعرفنا على بيان سور الاهميه ديالهم متفقين بيان سور واحد الكونتور اللي بيان سور كيبوانتي لي على لي مومبر. اوكي بيان دونك هذا بيان سور كيتسمى بيان سور كونستركتور بار اولا افيك ارغيومون. بيان اي بيان سور ديرنيير وي ديرنيير دابا مي بيان سور كاين واحد اخر مي ما بقاش متفقين باغ ديبلاسمون غنوريكم بيان سور كيفاش كنا كنديكلاريو مي ما بقاش. اوكي بيان باسكو بيان سور البروغرام ما يقبلوش ليا. بيان دونك تو سامبلومون كنستعمل هاد البار كوبيي كنستعمل واحد لوبجي ديجا كيكون مكريي يعني كناخذ لي دوني ديال هاد لوبجي اللي ديجا مكريي وكنحطهم في هذا لي بيان سور غنشا جديد. اوكي كنتمنى تكون الفكره وصلت. تو سامبلومون بيان سور دو تيب كلاس يعني كومبلكس كوم سا. OK, bien sûr, par exemple, pourquoi pas نسمي petite z, pourquoi pas. OK, oui, donc لاحظوا معايا مزيان هنا تو سامبلومون غنستعمل بيان سور الباساج بار كوا بار ريفيرونس يعني كندير واحد 1%. عرفنا بيان سور على لي تيب ديال لي باساج وكيف ما بيان سور كنستعملوهم في لي فونكسيون. اوكي دونك فاش كندوي على لي ميثود كندوي على لي فونكسيون. اوكي بيان دونك تو سامبلومون هذا كيتسمى باساج بار ريفيرونس. اوكي وبيان سور غنزيد واحد الحاجه اللي تري امبورطون واحد لو مو كلي اللي هو كونست. Donc const c'est-à-dire quoi tout simplement هي كونستانت. اوكي كنديرو غير كونست تو سامبلومون كنقول لكم انا زد ما غنغير فيه والو غيبقى كونستانت كيف ما خديتو ما غنغير فيه والو غناخذ غير لي دوني وغيبقى كيف ما هو متفقين. بيان هذه بالنسبه بيان سور باساج اولا بيان سور كونستركتور بار كوبي. بالنسبه بيان سور كونستركتور بار ديبلاسمون تو سامبلومون كيكون كوم سا يعني كنحيد هاد كونستانت باسكو بيان سور غيديبلاصا ليا داك لوبجي وانا كندير دوبل 1%. اوكي كوم سا. اوكي دو 1% يعني تو سامبلومون دابا كندوي على باساج بار ريفيرونس. مي بيان سور الكومبيلاتور ديال هاد لوجيسيال ما يقبلوش ليا باسكو ما تعرفش عليه. اوكي يعني مؤخرا بيان سور هذا انستاليت هذا بيان سور مؤخرا دونك ما قبلش ليا هاد تو سامبلومون كنعتقد بان تو سامبلومون هاد باساج اولا كونستركتور بار ديبلاسمون ما بقاش متفقين ما بقاش متفقين. هذاك الشيء علاش بيان سور غنحيدو غنتعرفوا على هاد 3 فقط. بيان دونك اي بيان سور تعرفنا كذلك على لي ديستركتور. دونك ديستركتور بيان سور قلت لكم هاد لو مو كلي هي اللي كتميز ليا لي ديستركتور. اوكي دونك تو سامبلومون كيكون عنده بيان سور ميم نو يعني بحال كيف ما كندير بيان سور ديكلاراسيون ديال كونستركتور بار ديفو وكندير هنا بيان سور واحد ايتيل قبل منه متفقين ايتيل. اوكي كوم سا ايتيل. بيان صاي دونك تو سامبلومون هذا هما لي كونستركتور هذا ديستركتور. بيان يتعرفنا كذلك على جيترز. دونك جيترز تو سامبلومون شنو قلت لكم اوبتونير يعني تو سامبلومون هنا هاد لي زاتريبي كيكون بريفي. اوكي دونك بريفي دونك ما نقدرش نوصل لهم دونك باش غنوصل لهم بلي جيترز. دونك لي جيترز هما يعني كيعطيوني لي دوني اللي كاينين في لي زاتريبي. اوكي بيان دونك تو سامبلومون يعني ديكلاراسيون فاسيل اوسي. دونك لاحظوا معايا مزيان كندير بيان سور تيب دو روتور تو سامبلومون يعني غادي تغوتورني ليا باغ اكزومبل بروميير جيترز واحد فلوت يعني غندير دو تيب فلوت. اوكي يعني لا فونكسيون يعني لا ميثود فلوت وبيان سور نسميها كوا كتسمى بيان سور جيت كوم سا كنديرو جيت في الاول وبيان سور كنكتب ابري لو نون ديال لاتريبي اولا ديال المومبر. اوكي يعني ار او وكندير لي بارونتيز كنكتب بيان سور لي بارامتر. بيان سور بالنسبه لي جيترز ما كيكونوش لي بارامتر باسكو هي كتغوتورني ليا واحد فلوت. اوكي واحد نوم ريال دونك بوين فيغ لا ميم مانيير بالنسبه بيان سور الجيترز بالنسبه للبارتي ايماجينير. اوكي يعني تو سامبلومون كوبي كولي هنا غندير اي ام. اوكي بيان اي ام. اوكي بيان دابا تعرفنا كذلك على لي سيترز. دونك لي سيترز موديفي تو سامبلومون كاين موديفي في لي زاتريبي يعني لي زاتريبي بريفي دونك ما نقدرش نموديفيهم ديريكتومون مي كنستعمل بيان سور لي سيترز. اوكي بيان سور لا ميم مانيير بالنسبه للديكلاراسيون بحال لي جيترز يعني اف ولكن هنا بيان سور تيب روتور كيكون دو تيب فويد بوركو باسكو غنموديفي. اوكي ما غاديش يعطيني شي حاجه مي غادي موديفي دونك كنديرو سيت كوم سا سيت وبيان سور كنكتب لو نون ديال لاتريبي. اوكي بيان ار او et bien sûr entre les parenthèses كنكتب bien sûr les paramètres. bien sûr غادي l'utilisateur ولا البروغرامور هو اللي غيعطيني bien sûr هاد البارامتر. اوكي يعني float. اوكي bien sûr par exemple غنسمي ار او يعني البارتي ريال. اوكي ار او. اوكي بيان دونك تو سامبلومون شنو كيقول لك يعني ار او هذا اللي غيكون جديد غادي نموديفي بهذاك الشيء اللي كان قديم متفقين. هذاك الشيء اللي كان bien sûr في لي دوني
في هاد لي زاتريبي. اوكي بيان لا ميم مانيير بالنسبه لي سيترز بالنسبه للبارتي ايماجينير. دونك هنا بيان سور غندير اي ام. دونك كنتمنى تكونوا فهمتوا معايا هادشي، غتعاودوا معايا الفيديو واحد دو فوا ولا 3 فوا غتفهموا هادشي، حيت ليكزومبل تري امبورطون هاد ليكزومبل. اوكي ميور اكزومبل هو هذا، متفقين باش نفهموا بيان سور الكور ديال لي كلاس. اوكي بيان تو سامبلومون هادشي اللي قلت لكم في الاول غيجيكم صعيب ديفيسيل، مي ان شاء الله غنحاولوا نبسطوا الامور ما يمكن باش تفهموا. اوكي بيان دونك اي ام. علاش كندير لكم اي ام؟ غنتعرفوا علاش، باش نعرفوا الاهميه ديال ديس. اوكي بيان اي ابري بيان سور تعرفنا على لي فونكسيون امي. دونك لي فونكسيون امي قلت لكم بيان سور كنسبقوها بهذا الموكلي فريند يعني صديق. اوكي فريند بيان. دونك تو سامبلومون باغ اكزومبل انا غنستعمل واحد الفونكسيون امي اللي كيتافيشي ليا واحد نومبر كومبلكس، يعني غندير فريند كوم سا. اوكي دونك باردون فريند كوم سا اي بيان سور كنسميها بيان سور افيشاج. دونك بيان سور غتكون دو تيب فويد. اوكي افيشاج affichage. ok affichage et bien sûr les paramètres bien sûr tout simplement غنستعمل واحد nombre complexe يعني tout simplement واحد nombre او واحد l'objet de type complexe de type complexe يعني tout simplement de type classe. ok bien ou bien sûr استعملت const parce que bien sûr ما غنموديفي والو، ou bien sûr استعملت passage par référence باش ما نبقاش نريزيرفي في الميموار بلا فايده. اوكي بيان دونك تو سامبلومون هادو هما لي بيان سور لي ميثود اللي غنستعمل لحد الان، يعني هادشي اللي تعرفنا عليه. بيان نقدر نزيد باغ اكزومبل واحد الميثود اخر ديال بيان سور كيعطيني كوا الموديل ديال واحد نوب كومبلكس. دونك يعني حتى هو نديرو توجي فريند بوركوا با. اوكي فريند بيان سور نقدر ما نديروش فريند الا بغيت بوركوا با، حتى هو ممكن بوسيبل. دونك بلا ما ندير فريند باسكو يعني درت لكم فونكسيون فريند، دونك ممكن لاش نديرو دو يعني نعطيكم شي فونكسيون يعني عاديه. اوكي واحد الميثود اللي عادي. بيان دونك تو سامبلومون بيان سور غتريتورني ليا واحد فلوت باسكو بيان سور غتحسب لي لو موديل ديال واحد نوب كومبلكس. اي بيان سور باغ اكزومبل نسميها موديل بوركوا با موديل. اي بيان سور لي بارامتر اللي غنحتاج تو سامبلومون واحد نوب كومبلكس. اوكي اولا تو سامبلومون نخليها كوم سا وي بوسيبل. اوكي بوركوا باسكو تو سامبلومون لو تيب ني با دو تيب فريند. اوكي لا كان دو تيب فريند دوبا شوفوا معايا الا بغيت نديكلاري تو سامبلومون موديل يعني ان فوا كندير بيان سور كوم سا يعني واحد كناخذ لي زاتريبي اللي كاينين في الكلاس. اوكي بيان مي تو سامبلومون لما استعملت هذه غندير لكم لي دو ميثود، غنتست هذه وغندير لي كوبي وغندير كولي. اوكي دونك تو سامبلومون هنا لا درت دو تيب فريند لاحظوا معايا باش تعرفوا لا ديفيرونس. اوكي وبيان سور هنا كنديروا البارامتر. اوكي حيت تو سامبلومون واحد لا فونكسيون دو تيب فريند او لا ميثود دو تيب فريند راه ما كتكونش يعني بحال اللي قلتي ما كنديروش شي يعني ما كينتميش لي نيم سبيس هاد كومبلكس تو سامبلومون. متفقين هادشي بيان سور غنفهموا بيان سور، حيت بيان سور راه قلت لكم هنايا بالنسبه لهاد البارتي قلت لكم بالنسبه بيان سور ديكلاراسيون ديال ميثود دو تيب فريند يعني ما كنديرش بيان سور واحد نوم كلاس دو بوان في بيان سور خاص كيكون ميثود دو تيب فريند. بيان سور كندير بيان سور نوم كلاس دو بوان فاش بيان سور كيكون عندي واحد الميثود ني با دو تيب فريند. اوكي بيان دونك دابا نتعرفوا على الديكلاراسيون ديال لي ميثود. اوكي بيان دونك نرجعوا لسميتو. دونك بيان سور قلت لكم يمكن بوسيبل انكم ديكلاريو لي ميثود في الانتيريور ديال الكلاس، مي حنا بيان سور غنديفينيو في الاكستيريور. اوكي بيان حيت اغلب الاوقات كنديفينيو في الاكستيريور. نبداو بيان سور بلي كونستركتور كومبلكس لي بيان سور باغ ديفو كندير لي زاكولات كنكتب بيان سور كوا ديس كوا ار او. اوكي reçoit ار او اولا reçoit 0 باردون reçoit 0 بوين فيرغول. اوكي يعني باغ ديفو غن انيسياليزي واحد نومبر كومبلكس بزيرو. اوكي ديس كوم سا ايماجينير فليش ايماجينير reçoit 0 aussi. bien mais bien sûr le programme ما يقبلش لي هادشي. pourquoi parce que tout simplement complexe n'est pas d'outil friend يعني tout simplement خصني نجي قبل ندير bien sûr le nom ديال الكلاس et bien sûr le nom ديال الكلاس هي complexe يعني كندير complexe comme ça de point de point. اوكي ضروري عاد bien sûr كيقدر البروغرام يقبل لي هادشي. متفقين bien دونك لاحظتوا معايا قبل لي هادشي. bien donc la même manière غنديفيني bien sûr les autres constructeurs. bien donc bien sûr هنا bien sûr constructeur avec argument يعني comme ça يعني غنكتب bien sûr les paramètres. اوكي لا tout simplement غندير كوا ر1. دونك دابا غتعرفوا الاهميه ديال هاد ديس. اوكي دونك ديس تو سامبلومون كيقول لك هذا اللي في الكلاس. اوكي ايماجينير ايسي. بيان دونك لاحظوا معايا ديال لما كانت هاد ديس اشنو غادي يوقع هنا بيان سور غادي ار وي و نو.
هنا بيان سور ار او دونك غندير ار او غوسوا ار او امبوسيبل البروغرام ما يقبلش ليه هادشي متفقين بوركوا باسكو تو سامبلومون فاش كندوي على لي فاريابل خاصني بيان سور نغير بيان سور لو نو ديال لي فاريابل متفقين ما نقدرش نخدم ولكن فاش كنستعمل بيان سور هاد الفاريابل اللي كاين بيان سور في لي مومبر ديال الكلاس نستعمل ديس صاي دونك بيان سور اي فاريابل درتي هنا كيتقبل متفقين يعني ديس تو سامبلومون كتقول لك هذاك اللي في الكلاس هذاك اللي في الكلاس متفقين بيان اي بيان سور لا ميم مانيير غنديفيني بيان سور كوا bien sûr constructeur par copie يعني tout simplement copie ça ok et bien sûr la différence tout simplement on a dit bien sûr z point parce que tout simplement قلت لكم فاش bien sûr كنبغي نعيط على واحد المومبر ها هي هنا فاش كنبغي نعيط على واحد المومبر bien sûr بواحد لانستونس يعني لانستونس واحد لوبجي كندير النوم لانستونس بوين نوم مومبر اوكي مي اتونسيون شنو قلت لكم بيان سور هادشي راه ما غاديش يخدم لا في اي حاجه يعني تو سامبلوم باغ اكزومبل درت زد بوين ار او في لا فونكسيون برينسيبال مين ما غاديش يتقبل لي هادشي بوكو باسكو يعني هاد لي زاتريبي اولا لي مومبر راهم بريفي اوكي بريفي يعني ما نقدرش نوصل لهم بيان صاي دونك هادو بيان سور هما لي كونستركتور دابا نمشيو لي ديسكريبتور اوكي ديسكريبتور كذلك فاسيل ماشي شي حاجه صعيبه هنا بيان سور ضروري كومبلكس دو بوين ضروري قبل من كوا من لو نون ديال الميثود اي بيان سور باسكو بيان سور ني با دو تيب فريند اي بيان سور هنا تو سامبلومون كنستعمل ديليت اوكي لوبيراتور ديليت اوكي اي بيان سور غنسبريمي ديس باسكو بيان سور قلت لكم ديس واحد عباره عن واحد بوينتور اللي كيبوينتي لي على لي زاتريبي ديال الكلاس اوكي دونك بيان سور فاش كنستعمل ديليت كنتعامل مع لي بوينتور يعني تو سامبلومون هنا غنقول لك يعني توت لي زاتريبي غتسبريم من لا ميموار اوكي بيان